خدا دے بندے، اے ملک تہاݙا ہے، ایں ملک کوں بچاوݨا تساں ہے۔ اڄ ایں ملک کوں او مسلم لیگ جیڑھی قائد اعظم دی، فاطمہ جناح دی مسلم لیگ ہئی، اس مسلم لیگ دی اصل شکل عمران خان اچ آئی ہے۔ جیڑھا ملک بچاوݨ دی ڳالھ کریندا ہے، جیڑھا اے آہدا ہے اساں دنیا تے پاکستان دے پاسپورٹ دی، ہرے پاسپورٹ دی او عزت بݨیسوں کہ جتھاں وی پاسپورٹ، سبز پاسپورٹ ویسی، ہر بندہ اٹھی اٹھی کے سلام کریسی۔ اے او عمران خان ہے جیڑھا عمران خان دے خواب کوں تعبیر کرݨ، مکمل کرݨ آیا ہے۔ میرے بھائیو، اللہ واسطے ایں پاکستان کوں بچا گھنو۔ اے پاکستان دی تقدیر تہاݙے ہتھ اچ ہے۔ آلو، ٹماٹر، گاجر، اے مہنگی تھی ڳئی ہے۔ اوئے پاکستان دی سوچو، پاکستان کݙے ویسی اگر او لوگ آ ڳئے؟ ٹھیک ہے، عمران خان گندا ہے، عمران خان نااہل ہے۔ میکوں اے ݙساؤ، کیا نواز شریف اہل ہے؟ اگر عمران خان گندا ہے تاں زرداری عمران خان توں بہتر ہے؟ میکوں جواب ݙیسو، میں ٻلیندا آساں۔ نہیں، اگر عمران خان جو گندا ہے، کیا زرداری تے نواز شریف عمران خان توں چنڳے ہن؟ وت کیا سوچیندے پئے ہو؟ میرے دوستو، کیا سوچیندے پئے ہو؟ کیا سوچیندے پئے ہو؟ منہ بند کر ݙیو انہاں لوکاں دا جیڑھا اے ڳالھ آہدا ہے، مہنگائی ہے، مہنگائی ہے۔ او امریکہ کوں آہدا ہے، ایبسولوٹلی not. ایندا کیا مطلب بݨدا ہے، پتہ ہے؟ سرائیکی ݙسو۔ نہ مولوی صاحب، اے تے ڳالھ ہی نہیں۔ او آہدے، اوراں منہ کیتو تے جتی نال منہ بھن گھنساں۔ اڄ تئیں کہیں دے چ جرات ہئی؟ ݙسو، آخری بندہ ݙسو، امریکہ کوں اے ڳالھ کرݨ دی کہیں دے جرات ہئی؟ اڄ کھڑ کے آہدے، اساں کوئی غلام ہیں؟ ساکوں آزادی 1947 ملی ہئی، لیکن پالشاں، بوٹ پالش اساں اڄ تئیں کریندے رہے ہیں۔ اے پہلا بندہ آیا ہے جیڑھا حقیقی آزادی دی ڳالھ کریندا ہے، حقیقی خود مختاری دی ڳالھ کریندا ہے۔ اساں اپݨے اݙے نہ ݙیسوں، اساں اپݨے پٹھاݨاں بھراواں کوں نہ مرویسوں۔ کئی لوگ میرے توں سوال کریندن کہ اے تاں دہشت گرداں کوں مریندے ہن۔ ڈرون حملے جو آندے ہن، ڈرون طیارے آندے ہن، اے تاں دہشت گرد مردے ہن، دھماکے تھیندے ہن۔ ہݨ جو ڈرون حملے عمران خان نہیں تھیوݨ ݙیندا پیا، ہݨ دھماکے کیوں نہیں تھیندے ݙسو؟ یار، میں گھر دا وݙا ہاں، میں ڳیا وداں سودا سلف گھنݨ، میرے گھر 10، 12 ٻچے وی، بیوی وی، سارے کٹھے، میرا خاندان ہے، بھرا وی ہن، او گھر ٻیٹھے ہن، ڈرون اٹیک تھیندا ہے، او 10، 12 مر ویندن۔ جیلے میں گھر ولساں، میں جیوݨ دا رہساں؟ میری ڳالھ سمجھ نہیں پئی آندی۔ کیا میں جیوݨ دا رہساں جیلے سارے مر ڳئے ہوسن گھر والے؟ نہیں نا۔ تاں میں کیا کریساں؟ میں بم بݨیساں۔ میرے جیوݨ دا مقصد ہی ختم۔ عمران خان ہمیشہ آہدا رہیے، اے امریکہ دی جنگ ہے، اے ساݙی جنگ نہیں، ایندے اچ نہ ونڄو، ایں جنگ اچ ویسو، ملک تباہ تھی ویسی۔ 1.5 بلین ڈالر دا امداد گھن کے اساں 80,000 پاکستانی مرا سٹے۔ اساں اپݨا 20,000 فوجی شہید کرا سٹے۔ عمران خان آہدے ساݙی جنگ نہیں، آخر تے تھیا کیا؟ ہتھ ٻدھی ودے ہن، ہمیشہ اے ہتھ پھیلاندے ہن امریکے دے اڳوں۔ اے ہمیشہ، ݙسو، پرچیاں گھن ویندے ہن، کونی گھن ویندے؟ او اتے ݙسو، اے تاں سم ڳئے، تساں ݙسو۔ اے پرچیاں گھن ویندے ہن۔ امریکہ دے صدر نال ڳالھ کرݨ دی جاہ تے ترے گلاس پاݨی پی ویندے ہن۔ عمران خان ایویں انگل کر کے ڳالھ کریندا رہیے، تصویراں ݙٹھیاں ہوسن تساں۔ اوئے، غیرت مند قوم اے ہوندی ہے، غیرت مند قوم دا لیڈر اے ہوندا ہے۔ عمران خان آکھیا امریکہ اچ کھڑ کے جنرل اسمبلی دے اندر، جنرل اسمبلی دے اندر، اے نازو بھرا کوں تاں انگریزی نہیں آندی۔ او جیڑھا بلاول ہے، اردو تے جیڑھی ٻولیندا ٻولیندا، پتہ نہیں انگریزی کیویں ٻولیسی۔ جیڑھا جنرل اسمبلی دے اندر ویندے، جتھاں اقوام عالم ہے، پوری دنیا دے بادشاہ ٻیٹھن، اتھاں ویندے کوئی پرچی گھن کے نہیں ویندا۔ فی البدیہہ اگر میں پرچیاں لکھ کے کھڑاں اتھاں، پرچیاں دے اتوں پڑھاں تقریر، وت سمجھ گھنو کہ مجید نیازی کوں اپݨے علاقے دے لوکاں تے حلقے دے لوکاں دے حالات دا پتہ کوئی نہیں۔ اگر مجید نیازی صرف تہاݙو ݙیکھ کے۔ دوستو، اگر ہماری ویڈیو اچھی لگے تو سبسکرائب۔